زەيد ئىبن ھارىس، ئابدۇللا ئىبن راۋاھە، جەپەر ئىبن ئەبى تالىپتىن ئىبارەت ئۈچ قومانداننىڭكى قوماندانلىقى ئاستىدا 3000 كىشىلىك قوشۇننى رۇمغا قارشى شام قاراپ يولغا سېلىدۇق. ئىسلام تارىخىدا پەيغەمبەرلەر ئەڭ كۆپ ھۇجۇمغا ئاتلىنىپ چىققان قوشۇن بۇ، سانى 3000. ئەمدى شۇ ۋاقىتتا تارىخىي رىۋايەتلەرگە قارىغاندا، دۈشمەن تەرەپتىكى قوشۇننىڭ سانى، شۇ ۋاقىتتا قەيسەرنىڭ ئەتراپىدا ئۆزىنىڭ قوشۇنى 100 مىڭ، ئۇنىڭغا تابىئ ۋىلايەتلىرىدىن توپلام 200 مىڭ كىشىلىك قوشۇن ئىكەندە. 200 مىڭ كىشىلىك قوشۇنغا قارشى 3000 كىشىلىك بىر قوشۇن ھۇجۇمغا ئۆتۈپ، مەدىنىدىن چىقىپ، شامغا، ھازىر ئۇردۇن، شامنىڭ ھۇدۇدىغا يېقىنلاپ كەلگۈدەك. شۇ ۋاقىتتا ئەڭ كۆپ ساندىكى قوشۇننى تەلەپ قىلىۋاتقان بىر ئۇرۇشقا قاتناشقان ساھابىنىڭ سانى 3000. ئاڭقاغىلى مەدىنىنى قەپقىلىدۇ. ئەگەر ئالدىنقى سەپتە ئىش قىلىۋاتقان مۇجاھىدلار، تەلىم-تەربىيە بىلەن شۇغۇللىنىۋاتقان مۇدەررىسلار، باشقىلارغا دەۋەت قىلىۋاتقان دەۋەتچى، ۋائىز قېرىنداشلار، بۇلارنىڭ ئاشۇ خىزمىتىنى مۇكەممەل ئېلىپ مېڭىش ئۈچۈن دېھقان، چارۋىچى، ھۈنەرۋەن، تىجارەتچى بۇلار مۇھەققەق بولۇشى لازىم. ئالا بولماي قاپ قالسا، ماۋۇنىڭ خىزمىتى ماڭماي قاپ قالىدۇ ئۇ ۋاقىتتا. چۈنكى بىزنىڭ بۇ يەر شارىدا ياشاۋاتقان ئۇ دەۋەتچى، مۇدەررىس، مۇجاھىد دېگەنلەر ئادەم ئەلەيھىسسالامنىڭ ئەۋلادلىرىدىن، بۇلار پەرىشتە ئەمەس. بۇلار يېمەك، ئىچمەك، كىيىم-كېچەك قاتارلىق كۈندىلىك ھاياتنى كۈتۈۋاتقان ئىقتىسادىي قىممەتتىكى نەرسىگە ئېھتىياجى بار بۇنىڭكى. بۇلار ھاۋا يەپ ئۇرۇش قىلالمايدۇ-دە. بۇنىڭ ئاشۇ خىزمەتنى مۇكەممەل قىلىش ئۈچۈن ئا ساھەدىكى مۇھەققەق بولۇشى لازىم. ئەمدى ئۇلار ئۆزىنىڭ ئاش كەسپى ئارقىلىق ما ساھەگە خىزمەت قىلغاندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر غازىنى جابدۇق قويغان ئادەمنى غازات قىلغان بولۇپ دېگۈلۈك. بىز بۇ دىننى پەيغەمبەردىن بىلىمىز. ئاشۇ تاغدا مال بېقىۋېتىپ، بىر غازات چىقىرىپ يولغا سېلىپ قويغان مالچى ئاشۇ غازىغا ئوخشاش ئەجىر دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمما بىزنىڭ ئېڭىمىزدا ئىسلام دىنىنى مۇكەممەل چۈشىنىۋاتقان پۇرسەت بولمىغاچقا، ئاۋۇلار ئۇ مۇجاھىدقۇ، غازىغۇ ئەمەس، مۇجاھىدمۇ ئەمەس، نورمال ئەقىدىسى ساغلام مۇسۇلمانلىرىمۇ ئەمەس. سەل ئىنساپ قىلماي قاپ قالساق، مۇسۇلمان ئىنسان ئەمەس، نېمىشقا؟ ئالدىنقى سەپكە كەلمىدى ئۇ، دەپ قالىمىز-دە. ھالبۇكى ئۇنىڭ ئاش ئورنىدا تۇرۇپ، ئىلاھىي كەلىمەتۇللاغا خىزمەت قىلىشنى تامامەن ئۇنتۇيمىز. شۇنىڭ بىلەن بىرگە، ئا ساھە بولماي قاپ قالسا، ما ئالدىنقى سەپتە بولغان نېمە بىلەن جىھاد قىلدى بۇ؟ دېگەننى ئويلىماي قاپ قالىمىز. بۇ ئۈممەت ھەممە ساھە مۇكەممەل ھالەتتە قولدىن كېلىشىچە ھالال بىر كەسىپ بىلەن ھالال بىر ساھەدە ياشاپ كېتىپ بېرىپ، ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش ئۈچۈن، مەزلۇم مۇسۇلمانلارنىڭ زۇلۇمىدىن قۇتۇلۇپ، ھەقىقىي بەختكە ئېرىشىش ئۈچۈن خىزمەت قىلىش پەقەت سەپكە ئاتلىنىپ چىققانلارنىڭ ۋەزىپىسى ئەمەس، ئۈممىتى مۇھەممەدىينىڭ ھەممىسىنىڭ ۋەزىپىسى ئۇ. لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دەپ ئىمان ئېيتقان بارلىق مۇئمىننىڭ ۋەزىپىسى. ھەممەيلەن شۇنى خىزمەت قىلىشى لازىم. ئەمما خىزمەتنىڭ تۈرى كەلگەندە ھەممىسى قايسى ساھەنى مۇكەممەل قاملاشتۇرۇپ قىلالىسام، شۇ ساھە بويىچە خىزمەت قىلىدۇ. شۇ ئۆزىمىزنىڭكى پىكىر بىلەن ئوخشاش پىكىر يا بىزنىڭ ئوخشاش ساھەدە تۇرغانلارنىڭ باشقىسىنىڭ ھەممىگە مەنسىتمەسلىك، كۆزگە ھاقارەت يا يامان كۆرۈش نىيىتى بىلەن قاراش شەرئەن ۋە ئەقلەن دۇرۇس ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالام قەلبىدە زەررىچىلىك كىبىر بار ئادەم جەننەتكە كىرەلمەيدۇ دەيدۇ. كىبىر مەسىلىلىرى، رىيا مەسىلىلىرى، ھەسەت مەسىلىلىرى ئىسلام دىنىدا ئەڭ قاتتىق چەكلەنگەن مەسىلىلەرنىڭ قاتارىدا. نېمىشقا؟ بۇ مۇسۇلمانلار توپلىمىنى تامامەن پارچە-پارچە قىلىپ تاشلاپ، بىر-بىرىگە دۈشمەن قىلىۋاتقان ئىللەت بولغاچقا، بۇلار ھارام قىلىپ بېكىتىلگەن. كىبىر دېگەن نېمە؟ سەن ئۆزۈڭنى ئەتراپىدىكى قېرىنداشتىن ئالاھىدە ھېس قىلىش. ساڭا ئاللا تەرەپتىن مەلۇم بىر نېمەتنى بەرگەنلىك، سەن يا ئالىم، يا مۇجاھىد، يا بايۋەچچە، يا بىر نەرسە، يا بىر نەرسە. ساڭا ئاللا تەرەپتىن بېرىلگەن مەلۇم بىر نېمەتنى دەستەك قىلىپ تۇرۇپ، باشقىلاردىن ئۆزۈڭنى چوڭ تۇتۇش كىبىر. سەن شۇ پەيت دەيسەنكى، مېنىڭكى مانداق جەھەتتىن باشقىلاردىن ئارتۇقچىلىقىم بولۇشى مۇمكىن، يا باشقىلار مەندىن ئارتۇق بولۇشى مۇمكىن، ماڭا شۇنداق بىلىنىپ قالغاندۇ. ئەگەر مۇشۇ زادى مەن ئۇلاردىن ئارتۇق بولغان تەقدىردىمۇ، يەنە ئونلىغان، يۈزلىگەن تەرەپلەردە باشقىلار مەندىن ئارتۇق بولۇشى مۇمكىن. مەندىن ئارتۇق بولۇشى مۇمكىن. پەيغەمبەرنىڭ ھەدىسى بار يا. بەزى ئىنسانلار بار، ئۆزى ناھايىتى كۆرۈمسىز، غەرىبانە، ئاددىي قىياپەتتە. ئاللاغا ئەڭ مۇقەررەب بۇ. ئاللانىڭ دەرگاھىدا ئۇنىڭ مەرتىۋىسى ئەڭ يۈكسەك. يو، ئاللا بىلەن بەندىنىڭ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت، ئۇ بىر مەخپىيەتلىكتىن ئىبارەت، پەقەت ئاللا بىلىدۇ ئۇنى. ھېچقانداق بىر شەخسنىڭ ئۆزگە ئاللا تەرەپتىن قانداق بىر ئالاھىدىلىك بولسۇن، ئارتۇقچىلىق بولسۇن، ئۇنى باھانە قىلىپ تۇرۇپ، ئۆزىنى باشقىلاردىن چوڭ تۇتۇش، ئالاھىدە ھېس قىلىش، مانا بۇ كىبىرگە كىرىدۇ بۇ. دۇنيا ۋە ئاخىرەتتە ۋابال ئېلىپ كىرىدۇ. ئۆزىنى ئالاھىدە ھېس قىلىپ قالغاندىكىن باشقىنى مەنسىتمەيدۇ. مەنسىتمىگەندىكىن باشقىنىڭ كۆڭلىدە غۇژژىدە بۇلدىن رەنجىش شەكىللىنىدۇ. رەنجىش شەكلى تەدرىجىي قىينىشقا، دۈشمەنلىك شەكىللىنىدۇ.